نورونو قرآن کریم کی اللہ فرمائی اعوذ باللہ من الشیطان الرجیم من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا الآیہ قرآن کی اللہ فرمائی چی سوک دا قرآن کریم نمخ علی دا اللہ دا ذکر یعنی دا قرآن نمخ علی اعراض تکی نو دل بز زندگی تنگوم او دا قیامت پر وز بیڑون را پاسو اس دا قرآن نا اعراض ستوئی دا قرآن نا اعراض دیتا ہوئی قرآن کی اللہ فرمائی کلچ قرآن ویلی کیگی نو فاستمعو تاسو یہ وورے غوگ و تکیدے و انسیتو او چفشے نو سوک چی قرآن تا غوگ نک دی او قرآن تا چپ نکینی نو دا قرآن نے اعراض کو قرآن کی اللہ فرمائی دا بیدینے پا خلاف ادرے گا دا غلط و کارون و خلق منع کا پا دی چی سوک عمل نکی دا قرآن نا اعراض کو قرآن کی اللہ فرمائی فساد پزمکہ کے مکوے گناہون و رواجون او بغیرتے مشر کوے او بغیرتی پا کلیو علاقو کور کے مراولے و منگی راولون دا قرآن نا اعراض دی قرآن کی اللہ فرمائی افلا یتدبرون القرآن تاسو پا قرآن کی ازدکول خفریدا چیز دے کے دا سوچ و تدبر پا کی ولی نکوے تفکر پا کی ولی نکوے نو سوک چی قرآن کی سوچ و تدبر نکی دا قرآن نا اعراض کردی قرآن کریم کی چی سمر احکام دی قرآن کریم کی چی سمر دا اللہ حکمون دی او دا سوک نمانی که بازی نمانی که طول نمانی یا پا بازی عمل نکی یا پا طول عمل نکی دا قرآن نا اعراض کردی دی دا کس جہنمی دی دا قرآن نا معرض دی دا اللہ پا دی وعید کی راغلی دی دا قرآن کریم خلاف روان دی سرطور خزا نرے جامی چے چے قردہ چی نکی کالشت چیزی تالکانو منس کی چکینی کم الگ چی دا خزو منس کی کینی کم سڑی چی پردو خزو سر ملاویگی کم سڑی چی ملاوٹ کی کم سڑی چی پا ماستو کی پا یوسس کی پا بلس کی کیمیکل چی کم سڑی چی دنیا پرستی کی دا طولو نا غٹ معرض دا قرآن کریم نا سوک دی چی دنیا پرستی کی بنگلی او دا دنیا خواہشاتو نا پر اخپل جنتی رہی دی دا پارا مسافری کی دا قرآن معرض دی دا قرآن مخالف دی دا قرآن نا مخلول دی ولو کانا کدی حج کی دا قرآن نا مخلول دی ولو کانا کدی دا قرآن سار و مرحم تلاوت کی دا قرآن نا مخلول دی کدو قرآن پا یاد و یاد کردی قرآن نا مخلول دی دا قرآن نا مخلولم دیتا ہوئی قرآن تا غوگ نی خوتل دا قرآن نا مخلول قرآن تا چپ نکی ناستل دا قرآن نا مخلول قرآن کریم تا دزر توجہ نکول دا قرآن نا مخلول قرآن کریم نزد کول دا قرآن نا مخلول قرآن کریم مانی عمل نکول دا قرآن نا مخلول دا قرآن کریم پا طریقہ وعدک کوئی دن جون سات نتیرول دا قرآن نا مخلول دا سڑی گناہ کبیرہ کئی دا سڑی بدعمل دی دا سڑی جہنمی دی دا قرآن دا معرضین مبارک چی سمر آیاتون دی آقا سڑی پا دغی کی گیر دی چی سوک دا قرآن یا باز احکام نمانی یا طول نمانی یا پا باز عمل نکی یا پا طول عمل نکی خکارا و لند و صفا خبر دا کو منس کئی او قرآن نزد کئی دا قرآن نا معرض دی او زکاة ور کئی او قرآن نزد کئی دا قرآن نا معرض دی دا قرآن عقیدات توحید او دا شرک و بدعات و نزان نخبری او بیات زان نبچ کئی دا قرآن نا معرض دی کو صدقی ور کئی دا قرآن نا معرض دی زکا چی ما پا تیر جمعہ کم داویلو چی تاسوے منگ صدقی ورکو دا مکی مشرکانو صدقی ورکولی تاسوے منگ جماعتون جوڑو دا مکی مشرکانو کعبہ شریفہ جوڑولا تاسوے منگ لنگری ورکو خلقو تا صدقی و خیراتون ورکو دا مکی مشرکانو با پا حاجانو باندے بس کلی او مسجد حرام بے جوڑو تاسوے منگ اللہ منو اغوی اللہ منو تاسوے منگ رسول اللہ منو اغوی رسول اللہ منو دا توحید آیاتون پتاسم بد لگی چی زویم قبر پرستی مکوے دا غیر اللہ حکم ممنے دنیا پرستی مکوے دنیا کی مین نشتا دنیا کی سکون و آرام و اطمینان نشتا دا خبر پتا بدلے گی دا پاغویم بدلے گی دی دا مکی مشرکان پا دی کافران نو چی اللہ نمانو دا مکی مشرکان پا دی کافران نو چی صدقے نور کولا دا مکی مشرکان پا دی مشرکان نو چی حج نمانو دا مکی مشرکان پا دی مشرکان نو چی عمرے نکولا دا مکی مشرکان پا دی مشرکان نو چی اللہ پا سیرت بدیوی دا مکی مشرکان پا دی مشرکان نو چی اغوی اللہ دی ناراض شی دا مکی مشرکان پا دی مشرکان نو چی اغوی بھی منگ دا بوتانو پا دی وجہ عبادت کو چی اللہ خپشی بلکہ دا دی وجہ بین عبادت کو چی اللہ رضا شی هؤلاء شفعاؤنا عند الله دا مکی مشرکانو بوی چی دا بوتانو او دا اللہ نا علاوہ دا کم خدایان چی دی دا با دا قیامت پر وز باندی زمانگا شپارسیان وی